السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزيام اني دو لونسينيومون بريمير من كتاب باركور فرونسي. اذا غادي نشوفوا هذا الدرس غادي يكون عندنا فيه اورثوغراف ديكتي، غادي نشوفوا لي مو تيرميني افيك اوي اوي او اي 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 لي باج 83 و 84 ديال لونيتي 3. اذا كما تشوفوا هذا هو الدرس ديالنا. ان شاء الله غادي نشوفوا قلنا لي مو تيرميني افيك اوي اوي اي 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 و اي. J'observe et je découvre. نحاولوا نقراو. J'ai ouvert le portail du laboratoire et dès que j'ai dépassé le seuil, je me suis trouvé dans une grande salle. Plusieurs robots y étaient déposés, l'un posé sur un fauteuil, l'autre en forme d'abeille et couvert avec plusieurs feuilles. إذا كيما تشوفوا عندنا بعض لي مو تما اونغرا. السؤال الأول قالك أو سو تروف لو ناراتور دو سو تكست. فين كاين لو ناراتور ديال هذا النص؟ قالك جي أوفير لو بورتاي دو لابوغاتوار، فتح الباب ديال لابوغاتوار. إذا هو فين كاين؟ كاين في شي لابوغاتوار. إذا نكتبو لو ناراتور دو سو تكست سو تروف دون ان لابوغاتوار. السؤال الثاني كيل لا ناتور دي مو اونغرا. إذا شنو هو النوع ديال داك لي مو اونغرا؟ لو بورتاي، لو سوي، ان فوتوي، ابي، اي فوي. إذا كيما شفتوا هادو سون عندهم قدامهم دي ديتيرمينون. إذا هادو سون دي نون، يعني نكتبو سون دي نون. السؤال 3 par quoi se terminent les mots en gras. إذا باش تيتسالاو لي مو en gras إذا تيتسالاو ب A I L E U I L E U I L E I 2 L E E U I 2 L E. نمشيو جو مانيبيلي جو ريفليشي. قالك جو كلاس لي مو غرا دون لو طابلو سويفون. لي مو ماسكولين و لي مو فيمينين. اذا لي مو ماسكولين شنو عندنا؟ عندنا لو بورتاي و عندنا لو سوي و عندنا ان فوتوي. و لي مو فيمينين عندنا لابي و عندنا لي فوي. نمشيو للسؤال الثاني. قالك par quoi se termine l'orthographe des mots masculins écrits en gras. باش تيتسالى l'orthographe des mots masculins écrits en gras تيتسالى اما ب A I L ولا ب E U I L. اذا نحاولوا نكتبوهم. اذا il se termine تنهضروا على l'orthographe. il se termine par A I L E U I L O U I L. نمشيو للسؤال الثالث. قالك par quoi se termine l'orthographe des mots féminins écrits en gras. إذا باش تيتسالى ب E I 2 L E E U I 2 L E. إذا تنهضروا على l'orthographe نقولوا il se termine par E I L E E I et I 2 L E S. درنا S تما ديال البلوريال حيت مكتوب عندنا فوي بالبلوريال. نمشيو الرابعة. السؤال الرابعة قالك جو شيرش دوطخ مو تيرميني باغ او يو اي ال او يو اي 2 ال او او اي ال او اي 2 ال او ا اي ال ا اي 2 ال او. اذا نحاولوا نجيبوا بعض الكلمات. اذا بالنسبة عندنا ليكوغوي ليكوغوي، عندنا لابغوي، عندنا لاباراي، عندنا لا كورباي، لو ترافاي ولا سيزاي. يعني انا كل كلمة حاولت ندير لكم اورثوغراف ديفيرون على حساب شنو عاطينا تما. نمشيو لجو روتيان. لي نون ماسكولين اون A I L E I L E U I L se termine par L. إذا exemple le portail, le fauteuil, le sommeil ou le réveil. Les noms féminins en A I L E I 2 L E E U I 2 L E se terminent par I 2 L E. Exemple la volaille, une abeille, une treuille, une merveille, une bataille. إذا نمشيو دابا. Je m'entraîne que dans les phrases suivantes, je complète les mots avec E U I L ou la U U I
2LE ou la UIL ou la UI2LE ou la AIL ou la AI2LE. Notre établissement vient de créer un portail, AIL. Les ouvriers se mettent au travail, un portail web, la phrase B. Les ouvriers se mettent au travail, AIL كذلك. Ce fauteuil, EIL, est confortable. Le train roule sur des rails. إذا هما كتبوا لنا تما إلا لاحظتوا ديجا كاتبين لنا هي خاصنا نديرو اي ال ونزيدو اس ديال البلوريال. إذا نعاودو نكتبو نعاودو نكتبو ونديرو اي ال اس اي ال اس. ما نعاودو نكتبوها فوق منها وصافي، حيت ديجا هما راه غالطين كتبوا لنا هما نورمالمون خاصهم يكتبوا لنا غير ار ونديرو اس ديال البلوريال. نمشيو ل او. Il a acheté un bel appareil. Appareil, EIL, photo numérique. La phrase F. Ma camarade vient d'être piquée par une abeille. عضتها ولا قرصتها نحلة. Une abeille. نمشيو للسؤال الثاني. Je trouve les mots en AIL, AI2LE, UIL ولا EUIL dérivés des mots suivants. عندنا vitre. إذا vitrail. Ferraille, la ferraille, comme vous la ferraille, ferraille. Mur, muraille. Somme, sommeil. Brosse, brosseille. Gris, grisaille. Porte, portail. Donc كيما شفتو هادو هما لي مو اللي حاولنا نخرجوهم من هاد لي مو اللي عطاونا. إذا نمشيو دابا Je m'évalue, que je complète les phrases avec un nom de la liste suivante. On a conseil, oui, orteil, portefeuille. Il y a de là dans cette voiture. شنو كاين في la voiture؟ كاين لا روي، يعني فيها الصدى، كاين فيها الصدى. Je mets mon argent dans mon في البسطام. البسطام هو portefeuille. Dans mon portefeuille. بورت ارجون. هذا بورتفوي هي فاش تنهز الوراق. اذا دار فاش يهز الوراق دار فيها لارجون. بورتفوي هي فاش تنهز الوراق. نمشيو للسي. جي بوزوان دو. شنو خاصني شي نصيحه. دان كونساي. لا فراز دي. جو مو سوي كاسي ان اورتوي اون جوون او فوت. يعني اورتوي لي زورتوي هما الصباع ديال الرجل. نمشيو للسؤال الثاني. جو تروف لا ريبونس اديكوات à ces devinettes à partir de la liste des mots ci-contre. On peut la remplir d'eau. Il y a une bouteille, il y a قرعة. On le fait tous les jours à l'école. هو le travail العمل ديالنا. On écrit dessus. تنكتبو فوق منها هي la feuille. On en a 10 au pied. عندنا 10 في رجلينا. شكون هما الصباع ديال الرجلين. إذا l'orteil. 5. C'est un siège au salon. إذا هو un fauteuil. Elle sert à entendre et écouter. شنو اللي تتصلح تنسمعوا بها هي l'oreille. بالنسبه للديكتي نحاول نكتب لكم واحد الديكتي هنايا كما تشوفوا يكون على لو تيم ديال الدرس كما تشوفوا. Chez ma grand-mère assise sur le fauteuil, j'ai ouvert le portail du jardin et j'ai chassé la volaille qui picorait le grain. Tout à coup, une abeille m'a piqué. J'ai couru vers mon grand-père qui m'a mis une feuille d'une plante sur ma main gonflée. Toute la nuit, je n'ai pas pu trouver le sommeil. إذا هذا واحد ديكتي كما تشوفوا اللي فيه هاد لو تيم ديالنا ديال الدرس ولا فيه الدرس ديالنا اللي هما لي مو تيرميني باغ هاد الكلمات هادو. إذا كاين بزاف ديال الكلمات تما. عندنا فوتوي، عندنا بورتاي، عندنا ابي، عندنا سوماي، عندنا فولاي، اذا عندنا فوي. اذا بزاف ديال الكلمات ديال اللي كاينين في الدرس هنايا. اذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد اللي عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدموا في القناه مع الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.